یک جاگہے ءَ لوگ بناں، گاڑیانی سرا سنگ گواری بوگ ءَ، تو آہاں جن ءِ نام دئے و جسٹیفائی کنگ ءِ کوشش کن، برو انویسٹیگیٹ کن۔ بوت کن مردمے استیں زمین ءِ قبضہ کنگ لوٹگا، بوت کن مردمے جاگہانی سرا قبضہ کنگ لوٹ، بوت کن فیملی میٹرے، بوت کن استیں لہتیں مردمانی شیطانی ءِ خیالیں، بوت کن لہتیں مردمانی ناراضگی ءِ مسئلہ ایں۔ تو گورنمنٹ ءِ سرکاری ءَ برو انویسٹیگیٹ کن، مردمانا جست کن، مردمانا پرس کن۔ جنانا کنگی کار وہ باز ءَ۔ منی اعتراض اصل ایشیں کہ یک چاگردے ءِ توکا مردم اے گپ باور کتہ اے جناں بنداتا۔ اگہ اے جناں بنداتا، مئے کار برابر من دلا۔ منی دلا جن بازی لوگ بندیا گو گاڑیانا سنگ جنگا اشاں ابید ہزار دگہ کار است، ہماہاں بکناں شتریں۔ تو ترتہ داتا ملکی باگ جناں استے بنداتا، ملکی، ما جناں چہ کار گو ملکی باگ بندیگا؟ منا، منی اعتراض ایش انت کہ رویہ مئے انچیں رویہ ہاں کہ مئے سرا بدقسمتی ہمے وڑیں حکمران حاکم، ڈی سی ءِ کرا برو جناں گلے۔ شرے کہ جنے کہ بن دیگ ڈی سی گلیت کا۔ تو یک مسئلہ گندے، مسئلہ گوں تئی اپروچ چی ایں؟ اے چیزا گشینی کہ تو چہ قسم انسانی؟ یک پرابلم جنریٹ ایں، سیاسی پرابلم جنریٹ ایں، معاشی ایں۔ آستیں ہرچ قسم مسئلہ تی دیما اتکا، ترا آئی حل کنگ لوٹی، ترا انویسٹیگیٹ کنگ لوٹی۔ ہمے گپا گوشی ایاز، من گوشی بھئی وانندہ مردم چون بھروسہ کت کن کہ جن اے کارا کنگا ایں؟ مطلب منی سوال ایش کہ جن انٹرسٹ چی ایں؟ یک زمانے مئے کرا گوشتی کہ ہاں، پلانی جن چک لگت داتا۔ بھئی جن چک ظاہر و نہ ایں، جن چک داتکا چیا؟ ہمے وڑ نشتہ ڈسکس بے، جن چک گوجی بوتا، بھئی جن چک چیا گوجی بوتا؟ مطلب پرچہ گوجی بوتا؟ جن چک ءَ را کیا گوشتہ گوجی بو؟ نو ما زانے بزگیں ملکی باگیاں زانتا کہ جن چک گوجی ہمے واسطہ مارا کشگی نہ۔ یار جناور و ہچ کشگی نہ، بلے بشیں کہ جن چک گوجی۔ یار اے سکیں بدتمیزیں جنے، ترا گوجی کتگ کہ کم از کم مستر کوئی جناوری بکتینے، بلکہ مردم ترسے۔ نم جن لاجک ممن نا، مسئلہ نہیں، جن لاجک و دلیل ممن نا۔ بلے بیا ہاں، بتر ثابت بکناں کہ ما جن، مطلب، اے بلائیں ٹریں جن، دو ناوانندہ سادھو کہ چلا گہتگاں، ایٹیکیٹس نامی چیز نے، و برے کجام کنڈیا کپتگاں، دروگ بنداں، لچی کناں، پراڈ کناں، ہمے کاں اے جناں تاچیناں۔ مطلب، جن متچاں اوں گڑا۔ تو گندگ نہ بے، تو ظاہر نہ بے، اگہ ترا استیں ایاز قادرہ یا منی سیاد عبدالستارہ لگت دا، لگت دا۔ تو اگہ گندگ بوتینے گپیا نا، مطلب، شری تو ایک ٹائم ڈی سی چون ٹائم نی؟ بھئی جنر سپاہی داری، برو ملا بیارے، سادھو سنتری بیارے، گلینا جنہ۔ مطلب، کون سی دنیا میں رہتے ہو بھائی؟ ای قوم چیا شر نبی؟ ای قوم ہمے واسطہ شر نبی۔ ما یک رندے یک ملائی عرب، ملا لیلا چی معذرت گوں جست کو، گوشی، ہاں، تو جن چکارا لگت دے، جن چشین بی، بھئی، جن گندگ بی، نبی۔ آ مرد جن دیستا جن چک لگت داتا، نیستا لگت داتگی۔ نیست لگت داتگی، لاجیکلی قصور نبی، جن ءِ گپ منگ لوٹی، جن ءِ گپ ایکسپٹ کنگ لوٹی کہ من گندگ نبی، منی استیں، من ظاہر نہ اوں، نو منی چک اگہ لگا بوتش تو کا مرد قصور نہیں، نو وسر و جن صاحب مست بی بی، زانے واجہ اودا جن ءَ راستی نداری کہ بھئی تو، تئی عقل کارا نے۔ ڈی سی صاحب استی کسانی چوکی بجن پولیس ءِ اگدہ، 16، 17 پولیس ءِ مردم بنادینی، شپ ءِ ڈیوٹی ءِ سرا بدارتی، جن ءَ لوگ سوتکا ذمہ داری ءِ منظوریں، ہر کسی لوگ سوتکا آئی خرچہ ہاں استی، ما وام ءِ سرا دینی۔